جماعت اسلامی ءِ امیر بلوچستان عبدالحق ہاشمی ءَ گوشتگ کہ ہرنائی کوسٹ ءَ مردماناں مفت ءُ ناحق شیلنگ ءُ کشگ ءُ ٹپی کنگ ءِ مذمت ءَ کنیں۔ ہمے وڑا آئی ءَ گوشتگ کہ پیسرا تربت ءَ ہم ہمے وڑا بزگیں مہلوک ءِ سرا تیر گواری ءُ آپریشن کتگ۔ ما نزانیں فورسز چی حسابیں امن لوٹ انت۔ بائدیں سرکار اے بابت ءَ گامگیج بزوریت، پہ گریب ءُ پرامن مہلوک ءَ اے شریں حرکتے نہ انت۔ اے وڑ کنگ ءَ ہر مردم پہ جنگ ءَ پاد کیت، کس گوں وتا ظلم برداشت کت نہ کنت۔ اے وڑا حالات ہم ہراب بنت۔ گیش آئی ءَ گوشتگ کہ اے وڑا کنگ ءَ بائدیں آمید گامگیج بزورنت، مفت ءُ ناحق ءَ مہلوک کشگ مہ بیت۔ گیش آئی ءَ گوشتگ کہ مہلوک ءِ دلانی تہا ترس پیداک کنگ ءُ بے گناہیں مہلوک کشگ کجے امن برجم کنگ ءِ رہبند بوت کنت؟ بائدیں آمید جوانیں گامگیجے بزورنت، اے وڑا جنگ پیدا بیت۔ گیش آئی ءَ گوشتگ کہ ارباں کلدار فورسزانی بجٹ دیگ بیت کہ آ مہلوک ءِ رکینگ ءِ ہاترا، بلے مئے فورسز وتی جند ءِ رکینگ ءِ ہاترا ہرچے کن انت۔ زیارت ہرنائی ءِ مہلوک دائم پرامن مہلوک زانگ بوتگ انت۔ بلے فورسزانی اے وڑا زور ٹارگٹ کلنگ کنگ ءُ مردمانی ٹپی کنگ الما جنگ پاد کنت۔ جماعت اسلامی ءِ امیر بلوچستان عبدالحق ہاشمی ءَ گوشتگ کہ مئے پارٹی ہر وہدا ظلم ءِ ہلاپ ءُ بزگیں مہلوک ءِ ہمراہداری ءَ کنت۔